مرحلہ۔ انو ادا شاہوانی اسٹیڈیم، سریاب روڈ شاہوانی اسٹیڈیم ءَ مزنیں کچے ءَ مھلوک اتکا، ایشانی توکا زالبول، کماش و سکیں بلاہیں تعدادے ءَ نوجوان اتکگ۔ مڑاہداریں چاروکاں، نوں شما چارگا کہ دروشم پوائنٹ لائیو ءَ چہ بلوچستان ءِ دمگ شال ءَ و انو ادا شاہوانی اسٹیڈیم ءَ سکیں مزنیں کچے ءَ مھلوک اتکا ساڑی انت۔ و ادا انو جلسہ بندات بوگا انت۔ ہمے جلسہ کہ پیری چہ اسلام آباد آتکا، پاکستان شہر اسلام آباد۔ مڑاہداریں چاروکاں، شمارا ما حال دیگ لوٹاں، ہمے لانگ مارچ کہ 2 ماہ ساری بلوچستان شہر تربت ءَ بندات بوتگا، آ بلوچستان ءِ الگ الگ دمگاں گران، پدا دیم پہ پاکستان ءِ کیپٹل سٹی اسلام آباد شو۔ اودا سک باز پولیس ءِ نیمگا چہ تشدد ءَ بعد انو کستے یک بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ ہمے ڈیسیژن زورگ بو کہ آ وتی لانگ مارچ ءَ 2 ماہ پد اسلام آباد چہ آسر کناں و دیم پہ شال آتکگاں۔ مڑاہداریں چاروکاں، ہمے روچا کہ لانگ مارچ شال ءَ رسی، ادا سکیں بلاہیں کچے ءَ مھلوک کاہاں ویلکم کنگا و سکیں مزنیں مھلوکے کیت۔ و آ روچے حساب ءَ مرچی مزید گیشتر مھلوک گندگ بوگا انت و مزید انگا گیشتر مردم آگی انت۔ مڑاہداریں چاروکاں، اے مچی ءِ توکا تربت، پنجگور، پسنی و بلوچستان ءِ الگ الگ دمگاں چہ مھلوک اتکا ساڑی انت۔ مڑاہداریں چاروکاں، شما چارگا کہ دروشم پوائنٹ لائیو ءَ انو چہ بلوچستان ءِ دمگ شال ءَ۔ مڑاہداریں چاروکاں، اے دروشم پوائنٹ ءَ گوں ما ہوار بئے۔ بلوچستان ءِ ہر یک نیوز اپڈیٹ بی شمارا پہ وت دست کپی۔ سلامت بات ئے۔